يلا نمروا l'exercice numéro 2. Soit le triangle ABC et le point IIG, tel que le vecteur AI égale 3 demi, le vecteur AB, le vecteur AG 2 tiers, le vecteur AC, le vecteur AK 3AB moins 2, le vecteur AC. La première question montrait que le point I, c'est le barycentre des points pondérés A1 et B moins 3. يلا نبداو على بركة الله la correction. بالنسبة للتلاميذ اللي ما شافوش la correction de l'exercice 1 et le cours, راه غتلقاوهم في la description لتحت ولا غيطلعوا لكم دابا الفوق. Montrer que I est le barycentre des points pondérés A1 et B moins 3. خصك دير في الدماغ ديالك واحد الطريقة ديال التفكير. شنو هي؟ هنا قلت لك خصك تبين بلي اي سي لو باغيسونتر ديال دو بوين، وحنا كنعرفوا باش تبين بلي اي سي لو باغيسونتر ديال A1 اي بي موان 3. خصني بالضروره في الاخير نوصل لواحد العلاقه. شنو هي هاد العلاقه اللي خصنا نوصل لها؟ كناخدو لو بوا دو بوين ا ونكتب هو 1 ونبدا بلو باغيسونتر ديالي لو بوين اي وعاد نكتب لو بوين ا، يعني لو فيكتور اي ا موان 3 لو فيكتور اي بي ايغال لو فيكتور نول. لو وصلت لهاد الكريتور ولا لهاد الكتابه راه بامكاني نقول باللي اي سي لو باغيسونتر دي بوين بونديري A1 B moins 3. متفقين؟ يعني خصني نجي نقلب على هاد الغولاسيون كيفاش نوصل ليها. متفقين؟ هنا كنشوف عندي البوين اي، فين كاين عندي البوين اي في هاد لي دوني في هاد المعطيات هنا، يعني هادي اللي خصني نخدم بها. واش متفقين؟ خصني نخدم بهاد المعطى هذا. بالنسبه لا كيسيون 2 باش نبين باللي جي سي لو باغيسونتر دي بوين A1 et C2، غادي دير في دماغك كذلك خصك تكتب نتايا ولا خصك توصل لهاد الغولاسيون هادي اللي هي 1 لو فيكتور جي ا بلس 2، يعني كناخد هاد لي بوين هادو باش تبع معايا، بلس 2 لو فيكتور جي سي. لو فيكتور جي سي ايغال لو فيكتور، يعني لو وصلتي لهاد الكتابه غادي نقولوا باللي جي سي لو باغيسونتر دو A1 et C2. بنفس الطريقه لا كيسيون 3 montrer que K est le barycentre des points C2 et B-3، يعني خصك انت تبين في الاخير وخصك تلقى هاد الكتابه هادي اللي هي 2 كا سي، كتاخد لو بوا اي لو باغيسونتر ديالك سي لو بوين كا وعاد دير البوين سي موان 3 البوا كا بي. باش نوصلوا لهاد الغولاسيون قلت لكم خصنا نخدموا بهاد المعطى هذا لو فيكتور ا اي c'est 3 demi le vecteur AB. Donc on a le vecteur AI, c'est 3 demi le vecteur AB. مزيان. Le vecteur AI ou là le vecteur IA راه كيف يعني ما كاينش مشكل، مي هاد لو فيكتور AB راه خصني نتخلص منه. باش نتخلص منه خصني ندخل البوين اي، لانني باقي خاصني لو فيكتور اي بي. لا دخلت انا البوين اي غادي نحصل على اي بي ونحصل كذلك على اي ونتخلص من لو فيكتور ا بي. متفقين؟ يعني شنو تبقى اللي هي 3 دومي لو فيكتور اي بلس لو فيكتور اي بي. كتبونا لو فيكتور اي غادي نديفلوبي شنو تعطينا 3 دومي لو فيكتور ا بي لو فيكتور اي بلس 3 دومي لو فيكتور اي بي. غادي نحول كلشي لطرف واحد ونكتب لو فيكتور اي موان 3 دومي لو فيكتور اي موان 3 دومي لو فيكتور اي بي، سي لو فيكتور نول. هنا عندي لو فيكتور اي موان 3 دومي لو فيكتور اي، غادي ندير لو دينوميناتور كومان سي 2 تولي 2 موان 3 سي موان 1 sur 2 le vecteur AI moins 3 demi le vecteur IB c'est le vecteur nul. أنا فين خصني نوصل؟ خصني نوصل
لو فيكتور اي ا، هنايا عندي لو فيكتور ا اي، وخصني كذلك لو فيكتور اي بي. مزيان، يعني هادي خصها تقلب موان زان لو فيكتور ا اي غتولي اللي هي 1 لو فيكتور اي ا سور 2. متفقين؟ موان ان دومي لو فيكتور ا اي اللي هي ان دومي لو فيكتور اي ا موان 3 دومي لو فيكتور اي بي. وغادي نضرب هاد الطرف فوا 2 ونضرب هاد الطرف فوا 2 باش نتخلص من لو دينوميناتور من المقام. شنو يبقى عندي؟ هي 1 لو فيكتور اي ا تمشي 2 مع 2 تبقى 1 لو فيكتور اي ا، و 2 مع 2 تبقى موان 3 لو فيكتور اي بي. 2 فوا لو فيكتور نول سي لو فيكتور نول. واش وصلنا للعلاقه اللي بغينا هاد الاولانيه؟ وي وصلنا لها. دونك شنو غادي نكتب؟ Donc, le point I, c'est le barycentre de ce système pondéré A1 et B-3. متفقين؟ وبنفس الطريقة باش جاوبت على هذا السؤال راه هو اللي نجاوب على لا كيسيون 2 et la question 3. خليكم معايا ونمروا لا كيسيون 2. montrer que G est le barycentre des points AA et CK. البوان جي كاينه في هاد الغولاسيون هادي، في هاد المعطى هذا. دونك غادي نكتب اون لو فيكتور ا جي ايغال 2 تيير لو فيكتور ا سي. مزيان، هنا عندي لو فيكتور ا سي مي انا خصني لو فيكتور ا جي، خصني لو فيكتور ا جي، يعني خصني ندخل هنايا البوان جي باغ غولاسيون دو شارل. شنو تولي؟ هي le vecteur AG égale 2 tiers le vecteur AG plus le vecteur GC. Le vecteur AG égale 2 tiers le vecteur AG plus 2 tiers le vecteur GC. هادشي كامل نجيبو الطرف واحد. شنو تولي؟ le vecteur AG moins 2 tiers le vecteur AG moins 2 tiers le vecteur GC. Le vecteur AG moins 2 tiers le vecteur AG, غادي ندير le dénominateur commun c'est 3 وتولي 3 moins 2 c'est 1. Donc 1 tiers le vecteur AG moins 2 tiers le vecteur GC. واضح؟ انا خصني le vecteur GA، يعني هادي غتقلب اللي تولي moins 1 tiers le vecteur GA moins 2 tiers GC راه تبقى ما فيهاش المشكل moins 2 tiers le vecteur GC égale le vecteur nul. هنا خصني 1 مي هنا عندي moins 1 tiers، يعني فاش خصني نضرب هاد moins 1 tiers باش نحصل على 1 خصني نضربها في moins 3، يعني ضربت هاد الطرف في moins 3 وهاد الطرف في moins 3 غادي نحصل على النتيجة اللي بغيت. يعني لاحظ معايا غادي ندير moins 3 fois moins 3 le vecteur GA moins 2 tiers le vecteur GC moins 3 fois le vecteur nul. واضح؟ يعني شنو تعطينا؟ الموان مع الموان تولي بلوس 3 تمشي مع 3 تبقى لو فيكتور GA. ها هو الموان كذلك تمشي مع الموان 3 مع 3 تولي بلوس 2 لو فيكتور GC. يعني دابا كنشر سي لو فيكتور نول. وهذه هي النتيجة اللي بغينا. كيف كتشوفوا معايا 1 لو فيكتور جي ا سي جي ا بلس 2 لو فيكتور جي سي ايغال لو فيكتور نول. دونك G c'est le barycentre de A1 et C2. واضح؟ ونمروا لا troisième question. ونمروا لا troisième question montrer que K est le barycentre des points C2 et B-3. قلنا خصنا نوصلوا لهاد العلاقة هادي كيفاش؟ غادي نخدم بهاد المعطى هذا ونكتب le vecteur AK 3 le vecteur AB moins 2 le vecteur AC. مزيان. انا خصني
لو فيكتور كاسي وخصني لو فيكتور كابي. هنا واش كاين الكاسي والكابي؟ ما كاينش. هنايا خصني ندخل البوان سي ياك، وغتولي عندي ا سي بلس سي كا، يعني حصلت على لو فيكتور كاسي. وهنا غادي ندخل البوان بي، لما ندخل البوان بي غادي نحصل على كا بي اي ا كا. بالنسبه لاسي راه غتمشي لنا مع هاد الاسي اللي كاين هنايا، يعني اللي حصلت عليها فيها من قبل. مي هاد موان دو اسي ما ندخل عليها والو. يلا خليك معايا شوف شنو غادي ندير. لو فيكتور اك سي لو فيكتور اسي بلس لو فيكتور سي كا. Le vecteur AB, c'est le vecteur AK plus le vecteur KB, moins 2, le vecteur AC. Donc, le vecteur AC plus le vecteur CK, 3 le vecteur AK, mais j'ai la taraf, il y a moins 3 le vecteur AK. 3 le vecteur AK, on a la taraf, il y a moins 3. 3 le vecteur AB, j'ai la taraf, il y a moins 3 le vecteur KB. Moins 2 le vecteur le vecteur AC اجي لهاد الطرف تولي plus 2 le vecteur AC c'est le vecteur nul. مزيان. هنا كنلاحظ عندي 2 le vecteur AC plus le vecteur AC c'est 3 le vecteur AC. شوف معايا هادي مع هادي صافي. دابا غادي ننتقل نشوفو moins 3 le vecteur AK moins 3 le vecteur AK, c'est plus 3 le vecteur KA. Moins 3 AK, c'est 3 KA. يعني نقلبهم. شنو تبقى ليا؟ يعني هذيك كذلك هي مشات. شنو تبقى؟ لو فيكتور CK ياك؟ ها هو لو فيكتور CK، ها هو فين بقى؟ فين كتبتو؟ moins 3 لو فيكتور KB égal لو فيكتور نول. مزيان. هنا غادي نفاكتوريزي بالتروا ياك، وغادي نكتب لو فيكتور كا هو الاول باش تبان لكم شي حاجه، بلس لو فيكتور ا سي بلس لو فيكتور سي كا موان 3 لو فيكتور كا بي سي لو فيكتور نول. كا ا لو فيكتور كا ا بلس لو فيكتور ا سي سي لو فيكتور كا سي، relation de Charles. KA plus AC, c'est KC. Donc, ça va 3 plus CK. CK, le vecteur CK, c'est moins le vecteur KC. Voilà. Moins 3, le vecteur KB, c'est le vecteur nul. Donc, 3, le vecteur KC moins le vecteur KC, c'est 2. Le vecteur KC moins 3, le vecteur KB égale le vecteur nul. واش وصلت للعلاقه اللي بغيت؟ وي، يعني ان فوا وصلت ليها غادي نكتب كو ك سي لو باغي سونتر دو سي 2 اي بي موان 3. متفقين؟ ونمروا لا كاتريام كيسيون كونستروير لو تريونغل اي بي سي اي لي بوين اي جي كا. هو لو تريونغل اي بي سي. دابا غادي نمروا باش نقوم بالانشاء ديال لو بوين اي. دابا نشوفوا لو بوين اي. لو بوين اي باش نشأ غادي نجي لهاد الغولاسيون هادي. عندنا لو فيكتور ا اي سي 3 دومي لو فيكتور ا بي، يعني لو سيغمون ا بي غادي نقسمو على جوج وغادي ناخد منو 3 دو سونس ا فيغ بي، يعني 1 2 اي 3، يعني تقريبا هنا. واش واضح؟ هذا هو لو بوين اي. غادي ننتقلوا للبوين جي. باش نرسم البوين جي غادي نختاروا هاد الغولاسيون هادي لو فيكتور ا جي دو تيير لو فيكتور ا سي، يعني غناخدو لو سيغمون ا سي وغادي نقسمو على 3 وغادي ناخد منو 2 فهاد لو سونس هذا دو ا سي، يعني هذا هو البوين جي. مي لو فيكتور اكا يعني بالامكان رسموه بهاد لي فيكتور هادو، ما كاينش مشكل، ولكن من الافضل نبسط هاد الكتابه هادي باش كلشي يفهم. لو فيكتور اكا سي 3 لو فيكتور ا بي موان 2 لو فيكتور ا سي. مي بلا ما نبسطها وندخل غولاسيون دو شال الى غير ذلك، نخدم معكم لا بروبريتي فوندامونتال دي باريسونتر. شنو قلنا؟
بلي كا لقينا من قبل سي لو باrycentre de C2 et B moins 3 هادشي درنا في لو كور اللي غادي نكتب pour tout point M du plan des plans بإمكاني نكتب هاد الغولاسيون هادي 2 MC le vecteur MC moins 3 le vecteur MB c'est moins 3 plus 2 la somme des poids fois le vecteur MK مزيان قلت لكم هاد البوان ام كان ناخدها على حسب شنو بغيت انا يعني البوان ام على حساب شنو بغيت انا غادي ناخد البوان ام سي لو بوان سي لو بوان ام سي لو بوان سي شنو تولي 2 le vecteur CC ياك 2 le vecteur CC moins 3 le vecteur CB moins 3 plus 2 moins 1 moins 1 le M غادي نرمبلاسيه بسي اللي تولي سي K le vecteur CC c'est le vecteur nul غتبقى moins 3 le vecteur CB c'est moins 1 le vecteur CK بإمكاني نسامبليفيي بالموان شنو غتبقى le vecteur CK 3 le vecteur CB يعني من هاد الغولاسيون بإمكاني نلقى لا بوزيسيون دو بوان K يعني باش نرسم الكا سي 3 لو فيكتور سي بي 3 لو فيكتور سي بي 2 اي تقريبا 3 تكون هنا 1 2 اي 3 وهنا تكون لو بوان كا واضح هنا مبغيتش نخدم معكم بغولاسيون دو شال باش ما نكثرش عليكم غولاسيون دو شال والدرس عندنا مليء بالعلاقات يعني علاش ما نخدموش بلا بروبريتي فوندامونتال دو باغيسونتر متفقين باك كنكونوا جاوبنا على لا كاتريام كيسيون نمروا لا سانكيام كيسيون مونطري كو لي droites CI BG et AK sont parallèles كيفاش نجاوبوا عليها خليكم معايا ونمروا لا سانكيام كيسيون مونطري كو لي droites CI BG et AK sont parallèles بالنسبه للتلاميذ اللي شافوا معايا لا كوريكسيون دو ليكزيرسيس 1 راه غادي يفهموا هادشي اللي غادي ندير التلاميذ اللي ما شافوش لا كوريكسيون دو ليكزيرسيس 1 غتمشيو تشوفوا لا كوريكسيون ديالو لانه نفس السؤال غادي نخدم بنفس الطريقه باش بلا ما نعاود كل مره نكرر متفقين غادي نبدا بدو دغوات يعني نبين بلي لا دغوات اكا اي باراليل افيك لا دغوات بي جي ومن بعد غادي نشوف مثلا لا دغوات اكا مع سي اي واش متفقين يلا بالنسبه البي جي ما عنديش بي جي ما كايناش حيت باش نبين بلي اكا باراليل افيك بي جي خصني نكتب هاد الكتابه هادي لو فيكتور اكا سي كا لو فيكتور بي جي او العكس خصني نوصل لهاد الغولاسيون هادي يعني ان فوا نكتبها فان لا droite AK et la droite BG sont parallèles. هنا قلنا لو فيكتور AK ها هو عندي مي لو فيكتور BG ما كاينش مي كاين عندي الAG بإمكاني من لو فيكتور AG نلقى لو فيكتور BG لو فيكتور AG دو تيير لو فيكتور AC إلا ندخل هنايا غولاسيون دو شال باغ لو بوين B تولي هي le vecteur AB plus le vecteur BG égale 2 tiers le vecteur AC. Donc, le vecteur BG, c'est moins le vecteur AB plus 2 tiers le vecteur AC. واش متفقين؟ مزيان. بالنسبة le vecteur AK هو هذا. لاحظ معايا le vecteur AK وهذا هو le vecteur BG. السؤال اللي خصني نسول يعني التلاميذ اللي شافوا معايا التمرين الاول غادي يكونوا عارفين شنو غادي نقول دابا هنا كنجي للكويفيسيون ديال لو فيكتور ا بي هنا كنلاحظ بلي عندي 3
وانا عندي موان زان. يعني كنسول راسي تنقول فاش خصني نضرب موان زان باش نحصل على 3. خصني نضربها في موان 3 حيت موان فوا موان 3 سي بلس 3. واش متفقين؟ وعاد نكتب موان لو فيكتور ا بي بلس 2 تيير لو فيكتور ا سي. وملي كنضرب في الطرف في موان 3 حتى انا كذلك خصني نضرب في موان 3. واش متفقين؟ اللي تصبح عندي اللي هي بلس 3 لو فيكتور ا بي موان 3 فوا 2 تيير. 3 غتمشي مع 3 غتبقى غير موان 2 لو فيكتور ا سي. دابا كنشر موان فوا الموان سي بلس 3 لو فيكتور ا بي موان 3 فوا 2 تيير. 3 تمشي مع 3 تبقى غير موان 2 لو فيكتور ا سي موان 3 لو فيكتور بي جي. مزيان. 3 لو فيكتور ا بي نشوف معايا 3 لو فيكتور ا بي موان 2 لو فيكتور ا سي هو لو فيكتور ا كا. 3 ا بي moins 2ac, c'est le vecteur AK. Moins 3, le vecteur BG. Ou on accepte le vecteur AK, K, le vecteur BG, c'est-à-dire AK en fonction de BG. يعني une fois que tu as بهذه الطريقة هذه شنو غادي نقول؟ Donc les droites AK et BG sont parallèles. متفقين؟ بنفس الطريقة غادي نخدم على le vecteur AI. مي ما خصنيش AI أنا خصني لا droite CI. يعني من هذا المعطى هذا غادي نحاول نكتب le vecteur AI c'est 3 demi le vecteur AB. دابا بينت بلي هادو باراليل. دابا غادي ناخد لا droite AK مع لا droite CI حيت لا بينت جوج باراليل وجوج باراليل فانهم بثلاثه سون باراليل. واش متفقين؟ يعني باش نبين بلي AK باراليل افيك CI خصني نلقى AK اللي كتساوي K فوا لو فيكتور CI. متفقين؟ يعني الا لقيت هذه فان لا droite CI لا droite AK سون باراليل. قلت لكم ما عنديش CI مي كاينه هاد الAI بامكاني نجبد منها CI. شنو تولي؟ اللي هي AC plus CI, c'est 3 demi le vecteur AB. Donc, le vecteur CI, 3 demi le vecteur AB, moins le vecteur AC. يلا لاحظ معايا نفس السؤال فاش خصني نضرب 3 sur 2. هنا كتشوف غير le vecteur AB الكوفيسيون ديالو اللي هو 3 sur 2 وهنايا لو فيكتور AK غادي تشوف لو فيكتور AB الكوفيسيون ديالو سي 3. فاش خصني نضرب 3 دومي باش نحصل على 3؟ فاش خصني نضرب 3 دومي باش نحصل على 3؟ خصني نضربها في 2 حيت ضربت في 2 غادي نحصل على 3. يعني غادي نضرب هنا في 2 في الطرف وكذلك في الطرف هذا. واش متفقين؟ CI لا تصبح عندي اللي هي 3 دومي لو فيكتور AB موان لو فيكتور AC. وغادي نديفلوبي اللي تولي هي 3 لو فيكتور AB موان 2 لو فيكتور AC. هنا سي 2 لو فيكتور CI. 3 لو فيكتور AB موان 2 لو فيكتور AC اللي هي لو فيكتور AK 2 CI. وانا كتبت le vecteur AK en fonction de vecteur CI. Donc, les droites AK et CI sont parallèles. واضح؟ هذا نسميه 1 وهذا 2. D'après 1 et 2, les droites BG, CI et AK sont parallèles. نتمنى الشرح يكون واضح ومفهوم بالنسبه ليكزيرس نيميرو 2. الا كان شي سؤال ولا شي اقتراح خليوه في لي كومونتير لتحت حتى نشوفوا تمرين اخر اللي يكون اكثر صعوبه من الجوج اللي درنا. كنت وضعت لكم في الجروب فيسبوك منشور اللي قلت لكم حطوا لي فيه التمارين ديالكم. يعني سيروا دخلوا ولا عندكم تمارين
دو كونترول يكونوا شاملين، ودعوهم في لي كومونتير باش نختار منهم واحد ولا جوج ونحاولوا نصحوهم في اقرب وقت. متفقين؟ يلا تهلاو فراسكم، مع السلامه.